خانیوال کا بڑا خوبصورت نام، پورے ملک میں پرواز، مالک مزید عزتیں عطا فرمائے۔ ان کے فوراً بعد مخدوم الملک جناب بابا سید محمد حسین شاہ آف بنگلہ یاسمین، ان کے بعد جناب حاجی الحرمین جناب بابا سید غیور صابر، تشریف لاتے ہیں جناب برادر شاہد رضا مہدی، بآواز بلند صلوات۔ مہربانی۔ التماس دعا برائے طلوع آفتاب امامت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی و کرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام۔ اللہم عجل لولیک الفرج۔ جتنے ٻہہ ڳئے ہو، آمین سارے آکھو۔ اللہم عجل لولیک الفرج۔ اللہم ارزقنا زیارت الحسین وفی الآخرۃ شفاعت الحسین علیہ السلام۔ سلام قولا من رب رحیم۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ یا سیدتی، یا مولاتی، یا فاطمۃ اغیثینی ادرکنی ادرکنی فی سبیل اللہ۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ دعاواں دی قبولیت دی خاطر مل کے صلوات۔ اے ہک ہک قدم اڳے آ جاسن، نیاز حسین، ہک ہک قدم اڳے آ جا۔ اپݨے اپݨے مرحومین دی بخشش واسطے صلوات۔ نعرۂ تکبیر۔ خالق دا ناں بلندی بلند آواز نال چا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، انجنی مل کے حیدری۔ اپݨے اپݨے مرحومین دی بخشش واسطے صلوات۔ اپݨے اپݨے رزق دے اضافے واسطے صلوات۔ ذکر پاک دی قبولیت دی خاطر مخدومہ بی بی سیدہ طیبہ طاہرہ بی بی تے اکھاں بند کر کے بلند صلوات۔ آ کھڑی ہے علی دی دھی اپݨی مقتل گاہ اچ۔ مولا ہے قبول کرے، کوئی انتظار نہیں، بابے ہوراں تشریف لے آ ڳئے۔ جتھوں بھائی رضوان سطر چھوڑی، میں اتھوں حوالے کرݨا چاہنا۔ میں کہیا آ کھڑی ہیں اپݨی مقتل گاہ اچ۔ توڑیاں دی ہے نکلی، ٹھڈا ساہ وی نکلے، ثواب قبر تاں پہنچے۔ درجات بلند ہوون سلطان الذاکرین بابا صابر حسین شاہ بی آلے۔ چاچو جی بابے ہوراں پڑھدے ہن، بھیݨ تے بھرا دی مقتل اچ فرق ہئی۔ بھرا دی مقتل اتھاں جتھے ریت دے ذرات زیادہ، بھیݨ دی مقتل اتھاں ہی جتھاں بدمعاشاں دی بھیڑ ڈھیر۔ مرحبا، مرحبا، رسول دی دھی تہاݙے تے راضی ہووے۔ بلو جی بابا، میں ہزار دفعہ آکھاں، انہیں جی بابا نوکر ہاں، بھیݨ دی مقتل اتھاں جتھاں بدمعاشاں دی بھیڑ ڈھیر ہئی۔ میں صدقے ہو جاواں۔ انہیں بھائی رضوان وی پڑھدے پئے ہن کہ علی دی دھی بابل سعد دے دروازے تے کھڑ ڳئی۔ ماتمی عزاداراں، محرم توں ست اٹھ دن پہلے میں شام اچ ولاں، بابے ہوراں دے نال ہاسے۔ روݨ والے لوگوں ݙسݨا چاہنا، ترائے دن علی دی دھی کیوں کھڑی رہی؟ بابل سعد دے دروازے توں لے کے، چاچو جی، اے دربار شام دا فاصلہ زیادہ کوئی نہیں، 70 قدماں دا فاصلہ بݨدا ہے۔ شالا شیعہ نہ ہووے جیندی اے 70 تے ہائے نہ نکلے۔ او ماتمی عزادارو، اے 70 قدم دا فاصلہ طے کرݨ واسطے علی دی دھی نوں ترائے دن لڳ ڳئے۔ مرحبا، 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 ہزاراں جائیاں بھائی تہاݙے تے راضی ہوون۔ بھلو نوکر بابا، جی بابا، ہزار دفعہ آکھاں، 70 قدماں دا فاصلہ طے کرݨ واسطے علی دی دھی 15 اذاناں سݨیاں۔ مرحبا، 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 ہزاراں جائیاں تہاݙے تے راضی ہوون۔ دربار دے اندر یحییٰ بن زکریا نبی دی قبر ہے۔ ماتمی عزادارو، پاکستانی ہک عورت یحییٰ بن زکریا نبی دی قبر تے ہک ماتمی عزاداروں ویݨ کیتا۔ نبی دی قبر دی جالی اچ ہتھ پا کے پاکستانی دا وار کھڑی آہدی ہے، توں اللہ دا نبی ہیں تے میں پاکستان اچوں آئی ہاں، آئی تیکوں گلہ ݙیوݨ آں۔ ہݨ زواراں عزاداراں کن چائے، کوئی منت من ڳئی ہوسی، قبول نہ ہوئی ہوسی، گلہ ݙیوے۔ زواراں کن لے، ماتمیوں، پاکستانی زوار عورت نبی دی قبر دی جالی اچ ہتھ پا کے کھڑی آہدی ہے، توں اللہ دا نبی ہیں، میں پاکستان اچوں آئی ہاں، آئی تیکوں گلہ ݙیوݨ آں، توں کیہو جیہا نبی ہیں، توں ستا رہیا ہاویں، او کھڑی رہی ہئی۔ میں قربان جی کراں، توں ستا رہیا ہاویں، او کھڑ کے اذاناں سݨیاں، توں ستا رہیا ہاویں، او کھڑ تے پیشیاں۔ جی بابا، جی بابا، لکھ وار، لکھ وار۔ قبر ݙو ݙیکھ کے آہدی ہے، توں اللہ دا نبی، کیہو جیہا نبی ہیں، توں ستا رہیا ہاویں، او کھڑی رہی ہئی۔ مرحبا، مرحبا، ذرا جئیں راز انتظار ختم، اتھائیں ویݨ پیا کرداں۔ 13واں گھنٹہ ہئی، بھئی الطاف سفیر روم دا، کمینے دی اکھ اچ ہتھ پا کے آہدے، ظالم، میں کرسی تے ٻہہ ٻہہ کے تھک ڳئی ہاں، تیݙے قیدی نہیں تھکے۔ او ظالما، وݙیاں دی تاں خیر ہے، او جیڑھی چھوٹی قیدݨ ہے، جیندے کناں چوں تازی رت پئی واہندی، جیڑھی بھرا دا دامن ہلا کے آہدی، سجاد بھرا، میں تھک پئی ہاں، تے نروار نوں کتنی دیر ہے، پچھدے ظالم توں میں ٻہہ رہواں، میݙے درد کریندے پیرے۔ باقر دا بابا رت روک کے آہدے، اڄاں انعام نہیں تقسیم تھئے، تے تیݙے پیو دے قاتل ڈھیرے، اڄاں لٹ کربل دی تقسیم تھیسی، تیݙے واہݨ نوں کافی۔ سوہݨا رو، میں اتھائیں پہلا ویݨ کراں۔ اللہ گواہ عزادار ماتمی، ساری بات چھوڑ کے ویݨ کراں۔ سفیر روم آہدے، ظالم ݙسا، مذہب کیا ہے؟ کمینہ بکواس کر کے آہدے، اسلام۔ کلمہ کیندا پڑھنے؟ آہدے، محمد دا۔ ماتمی عزاداروں، سفیر روم آہدے، ظالم تے کوݨ مرائے؟ آہدے، باغی۔ ہے میں صدقے ہو جاواں، جنہاں دی ہے نکل ڳئی، رسول دی دھی تہاݙے تے راضی ہووے۔ اللہ گواہ عزادار ماتمی، سفیر آہدے، میرا آخری سوال دا جواب ݙے، توں اپݨا کم کر تے میں اپݨا سفر کراں۔ میݙے سوال دا جواب ݙے، اے جیڑھا کٹھے نبی دا کے لڳدا ہے؟ کمینہ ہس کے آہدے، پتر تاں اسے دا ہے۔ ماتمی، سفیر ماتم کرݨا شروع کیتا ہے۔ آہدے، او ظالم، اڄ وی روم دے لوگ میݙے گھر دو پیر کر کے نہیں سمدے۔ کوئی ستا پیا ہووے تاں اونوں اٹھا ݙیندن، آہدن، اس پاسے پیر کر کے نہ سم۔ کیوں؟ انتے نبی زادے دا گھر ہے۔ سفیر روم آہدے، او ظالم، روم دے تاں لوگ ہن جیڑھے حرمت رسول دا احساس کریندن۔ تیݙا نبی جیکوں مہر توں لہیندا ہی ناہی، اودا سر پیر اچ رکھی ٻیٹھے ہن۔ مولا ہے قبول کرے۔ رووݨا وے نہیں رووݨا، جیویں جنازے تے رووݨا چاہیدا ہے۔ ظالم ݙسا ݙسیں، اس مظلوم دا جرم کیڑھا ہا؟ او اس علاقے آلیو، کمینہ نجس زبان ہلا کے آہدے، حسین نماز نہیں پڑھدا۔ دیوانی آلیو، جیویں فضہ دی کان تے متھا لائی کھڑی ہے، آہدی، اماں ہݨ ہٹ ونڄ، میری ماں دا دربار پیا لکدے۔ آہدی کھڑی، اماں ہݨ ہٹ ونڄ، میݙے غازی دے بازو پئے لکدے۔ آہدی کھڑی، اماں ہݨ ہٹ ونڄ، میݙی جوڑی دا لاہݨا۔ جی کراں، جی کراں بابا، جی کراں، جی کراں۔ ہر بندہ شامل، جی بابا، لکھ دفعہ آکھ۔ بی بی آہدی، اماں ہݨ ہٹ ونڄ، شبیر دیاں 13 ضرباں پئیاں لکدیاں۔ میں صدقے ہو جاواں، رسول دی دھی تہاݙے تے راضی ہووے۔ بھئی الطاف، فضہ بھاویں ضعیفہ ہئی، رسی چوں اوکھی گردن پچھاں موڑی اس، پچھاں ݙیکھ کے آہدی، ہولے الا، اڳے لوگ شراب پیندے نی۔ آ جاندے توں بابے نال کݙاں نہ میں ٻولی، ہولے ٻول، اڳے شراب۔ جی کراں، جی کراں، حسین دی ماں راضی ہووے۔ اللہ گواہ ماتمی، جی بابا، ہزار دفعہ آکھاں، روݨ آلے لوگو، بی بی آہدی، اماں، میں کمینے نال نہیں ٻولیندی، میں سفیر روم دا شکریہ ادا کردی ہاں۔ او جیڑھا بھرے دربار ہے، ساݙی طرفداری ٻیٹھا کریندا ہے، جیڑھے آئے ماتمی تہاݙے واسطے ستر آکھاں، بھئی نہیں، فضہ ہٹی ہے۔ کݙاں نہ ٹرݨ آلی ازل دی پردہ دار ٹر پئی ہے۔ سامݨے آ کھڑی آہدی ہے، سفیر روم، میݙے ہتھ کھلے ہوندے، میں متھے تے لاواں۔ او بی بی آہدی ہے، مینوں شام کھا ڳئی ہے، اور کجھ نہیں پھردی ہے، تیری جنت دی۔ جی کراں، جی کراں، جی کراں، رسول دی دھی راضی ہووے۔ جی بابا، ہزار دفعہ آکھاں۔ او ماتمیو، جیڑھے آئے بیٹھے سارے ہکو، ہر کہیں نوں ہکو جیہا سݨدے ہو، تہاݙا اجر مولا کول محفوظ ہے۔ اللہ گواہ ہے، ماتمی عزادار اوکھی سطر آکھݨ لڳا، بھائی نعیم، رووݨ آلے لوگ، بی بی آہدی ہے، ایندے نہ ݙیکھیں، میݙیاں بھیݨاں دے برقعے کوئی۔ آہدی ہے چادر لٹائی آ، بھرا مارے۔ جی کراں، جی کراں بابا، لکھ وار آکھاں۔ بابے دے قدماں تے ہتھ لا کے سطر آکھݨ لڳا، چاچو جی دعا کرسو۔ اور رووݨ آلے لوگ، سفیر روماں دے پردے آلی بی بی، کمینہ ٻیٹھا آہدے حسین نماز نہیں پڑھدا۔ کیا اے سچ ہے؟ ماتمی عزاداراں، بی بی آہدی، اگر توں آکھیں نماز گواہی ݙیوے، کمینے نوں آکھ مارݨ آلے ڈھیر ہن، اونوں آکھ چھیکڑی قاتل نوں سݙے۔ او جݙاں ضرباں چلیندا رہیا ہے، میں قرآن چا ݙکھا۔ مرحبا، مرحبا جی بابا، حسین دی ماں تہاݙی تے راضی ہووے، رسول دی دھی تہانوں کسے دا محتاج نہ کرے۔ اللہ گواہ ہے، ماتمی عزادارو، ختم ہو ڳئی بات۔ ماتمی عزاداراں، جھولی چھا تے دعا کرداں، منگی کرو دعا، شالا کہ بھیݨ بھرا دا قاتل نہ ݙیکھے۔ او ماتمی، او ترائے بھیݨاں قطار اچ کھڑیاں ہن، بھرا دا قاتل ہسدا ہویا آیا ہے۔ بی بی آہدی ہے گواہی ݙے، جݙاں ضرباں چلیندا رہیا ہے، میݙا حسین کے پیا کریندا؟ جیڑھا ماتمی او ہتھ لے آوے، اور رووݨ آلے لوگو، کمینہ نچدا ہی آیا، ہس ہس کے آہدا، مینوں کیڑھا پتہ، جیڑھے ویلے میں مارݨ ڳیاں، حسین منہ دے بھار ستویا۔ بی بی آہدی ہے، قاتل مکر ڳیا ہے، کوئی ڳل نہیں، میں خنجر توں پچھ ݙیندی ہاں۔ جیڑھے ماتمی آئے ہو، سفیر روماں دے پردے آلی بی بی، بھلا خنجر ٻولیسی؟ بی بی آہدی، اڄ خنجر نہ ٻولے، ہتھ کڑیاں پا کے میں شام کیوں؟ جی کراں، جی، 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 ہر جی بابا، جی بابا، جی بابا، جی ہزار دفعہ آکھاں۔ بی بی آہدی، اڄ خنجر نہ ٻولے، ہتھ کڑیاں پا کے شام کیوں آئیاں؟ جنہاں لوہے دا معجزہ سݨنا، اتھائیں پیا مکیناں۔ ماتمی او خنجر منگایا ڳیا۔ بی بی آہدی، خنجر گواہی ݙے، اڳے میں لٹی ڳئیاں۔ او ماتمی او خنجر بلند ہویا ہے، بی بی دے سر دا چکر لایس۔ آہدے پردے آلی بی بی، میں چلدا رہیاں۔ او غریب نماز پیا پڑھدا ہا، ہک 4 سالاں دی دھی آئی ہے، جیڑھی قاتل دی منت کر کے آہدی ہے، او بدمعاش، دے پڑھݨ نماز، میݙے بابے کوں کر کجھ تاں شرم، میں حیا اے بھلا دھی دے سامݨے۔